نبي سائين جي زماني کان اڳ ۾ هڪ الله جو نيڪ ٻانهو هيو، برگزيده ٻانهو هيو. ان کي ٻه پٽ هيا، هڪڙو فرمانبردار ٻيو نافرمان. هڪڙو موحد ٻيو مشرڪ، هڪڙو مسلمان ٻيو ڪافر. پوء چار چار درهم هر هڪ پٽ کي ورثو ڏنو. پوء جيڪو نافرمان هيو، مشرڪ، ان هڪڙي درهم مان زمين جو ٽڪرو خريد ڪيو. هو جيڪو فرمانبردار هيو، مؤمن، ان وري هڪڙو درهم الله جي نالي تي خيرات ڪيو. رب کي چيائين، يا الله! منهنجي هن ڀاء هن دنيا ۾ زمين جو ٽڪرو خريد ڪيو آ، مان هي درهم تنهنجي نالي تي ٿو ڏيان، آخرت ۾ منهنجي لاء زمين جو ٽڪرو خريد فرماء. هن ڇا ڪيو جو ٻئي درهم مان ان زمين ۾ باغ پوکرايائين، انگورن جو، کجين جو. هن مؤمن وري ٻيو درهم به الله جي نالي تي خيرات ڪيو. رب کي چيائين، يا الله! منهنجي ڀاء زمين ۾ باغ پوکيو آهي، مان هي تنهنجي نالي تي ٿو ڏيان، منهنجو جيڪو اتي جنت ۾ زمين جو ٽڪرو آهي، ان ۾ باغ پوکڻ فرماء. ٽئين درهم مان هن جڳهه ٺهرائي. هن مؤمن وري ٽيون درهم به خيرات ڪيو. رب کي چيائين، يا الله! منهنجي ڀاء هن دنيا ۾ جڳهه ٺهرائي آهي، مان هي به تنهنجي نالي تي ٿو ڏيان، جنت ۾ منهنجي لاء ڪو محل تيار ڪرائي. چوٿين درهم مان هن نوڪر چاڪر خريد ڪيا، جيڪي هن جي باغ کي، زمين کي، پوک کي سنڀالين. هن مؤمن وري چوٿون درهم به الله ڏنو. يا الله! بس منهنجي لاء اتي جنت ۾ غلمانن ۽ نوڪرن جو بندوبست ڪر. الله سائين اهو واقعو ٿو بيان فرمائي. الله سائين فرمايو، واضرب لهم مثلا الرجلين، بيان ڪر تون انهن جي لاء مثلا هڪڙو مثال، رجلين ٻن مردن جو مثال پنهنجي امت کي بيان ڪري ٻڌاء. رجل چئبو آهي هڪڙي مرد کي، رجلين معنيٰ ٻه مرد. جعلنا لأحدهما جنتين من اعناب، الله سائين فرمايو پيدا ڪياسين اسان انهن مان هڪڙي جي لاء ٻه باغ. توجه ڪجو، خالص ترجمو ٿو ڪران. جنت چئبو آهي هڪڙي باغ کي، جنتين معنيٰ ٻه باغ. انهن ٻنهي ڀائرن مان هڪڙي ڀاء جي لاء اسان ٻه باغ پيدا ڪياسين، من اعناب، انگورن جا. اعناب جمع آهي عنب جي، عنب چئبو انگور کي، انگورن جا ٻه باغ. وحففناهما بنخل، الله سائين فرمايو وري لوڙهو ڏنوسين اسان انهن ٻنهي باغن کي کجين جو، وچ ۾ انگورن جا باغ، وري چوباز باغ جي چئني پاسن ڏي کجون اهڙي نموني سان لڳل هيون، سڌي قطار، ائين پيو محسوس ٿئي ڄڻ کجين جو لوڙهو لڳو پيو آهي. ويا هو ني ڪڏهن خيرپور ٿيڙي کجين جي باغن ۾ ويا هو، ڪيئن قطار ۾ کجيون لڳل هيون سڌيون. وجعلنا بينهما زرعا، ٻنهي باغن جي وچ ۾ ٻي به ڪيتري پوک پيدا ڪئي سين. معنيٰ هڪڙي زمين ۾ ٽي ٽي فصل، چار چار فصل. انگورن جي آمدني. کجين جي آمدني جدا. وري وچ ۾ سبزيون به ٿين پيون، ڀينڊيون به ٿين پيون، توريون به ٿين پيون، ترڪاري به ٿئي پئي. ڪلتا الجنتين آتت اڪلها. رب فرمايو. ٻئي باغ ايندا هيا هر سال. ٻئي پوري جو پوري پيداوار. ولم تظلم منه. ولم جيتري به شيء کٽائيندا نه ها، نه ته باغن ۾ به ڀارا بندي ٿيندي. هڪ سال گهڻو ڦرندي ٿيندي. گهٽ ائين ٿيندو آهي ني سائين مرتضيٰ صاحب. انب هڪڙي سال گهڻو ڦربا وري ٻئي سال گهٽ، کجون به ائين. رب فرمايو مان ان تي ايڏيون نعمتون جو هي ٻئي هر سال پنهنجي پوري جو پوري پيداوار ڏيندا هئا، ذري جيتري به شيء. وفجرنا خلالهما. الله سائين فرمايو وري انهن ٻنهي باغن جي وچ ۾ اسان هڪڙو واهه به. جيئن چوندا آهن فلاڻو زميندار واهه جو مالڪ، معنيٰ واهه جي ٻنهي پاسن ڏي زمين، اهو به ائين هو. واهن جو مالڪ هو، واهه پنهنجا، شاخون پنهنجون، ڪڙيا پنهنجا. فرمائي وڪان له ثمر، رب فرمايو ان جي لاء به ڪيتري پيداوار هئي. پئسي کي پئسو پيو ڪمائي. انگورن جي آمدني جدا، کجين جي آمدني جدا، سبزيون، ترڪاريون، ڪڻڪن جون پوکون پيون ٿين، جواريون پيون ٿين، ٻاجهريون پيون ٿين، مڪئي پئي ٿئي. واهه پنهنجا، ڪڙيا پنهنجا، شاخون پنهنجون. جي اڄوڪي دور ۾ ڏسو پيا، امير امير ٿيندو ٿو وڃي، غريب غريب ٿيندو ٿو وڃي. هاڻي ويچاري زميندار کي ڪڻڪ پوکي رهجي ڪونهي، ڪئي آ ڪونهي. ڀاڻ ۾ پورا، ٽيڪٽرن ۾ پورا. جيڪي امير آهن اهي امير ٿيندا ٿا وڃن. هڪ دفعي اهو رئيس گهوڙي تي سوار هجي، نوڪر چاڪر، هاري، ڪڙمي، ڪمدار سڀ گڏ زمين تي پيو وڃي گهمڻ جو. هن جو فقير ڀاء سڀ ڪجهه الله جي نالي تي خيرات ڪيو. رستي ۾ ويٺو آ، گوگڙي پاتل اٿس، پٺي به اگهاڙي. فقال لصاحبه وهو يحاوره، قرآن ٿو فرمائي رئيس پنهنجي گهوڙي کي بيهاريو، پنهنجي ساٿيء سان پيو ڳالهائي. فقال لصاحبه، پنهنجي ساٿيء کي چيائين، پنهنجي ڀاء، وهو يحاوره، ان سان گفتگو پيو ڪري. اهو آڏو ماڻهن سان ڳالهائي پيو. ڇا پڇيس؟ انا اڪثر منڪ مالا واعز نفرا، ادا جيترا پئسا توکي مليا بابي جي طرفان ايترا پئسا مون کي مليا. تو الله جي نالي تي ڏنو، توکي ڇا ملي؟ توکي ته قميص به ڪانه اٿئي. مان ڏس ڪيڏي ترقي ڪئي آ. انگورن جا باغ، کجين جا باغ ۽ سبزيون هي ترڪاريون. مال ۾ به توکون وڌيڪ واعز نفرا، جماعت ۾ به توکون وڌيڪ هي نوڪر هي چاڪر هي هاري هي ڪڙمي هي سڀ بدمعاش ماڻهو منهنجو پاسو هن. هي ڏسو پيا سردارن جا ماڻهو پليل. جيئن توهان ائين اسان ڪتا پاليندا آهيون، ائين اسان جا سردار خان ائين ڌاڙيلن کي ڪتن وانگر پاليندا آهن. هي سڀ ڪجهه انهن جي زور تي پيا ڪن. صحيح ٿو چوان يا غلط؟ صحيح آهي. اليڪشن به انهن جي زور تي پيا کٽن. ڪتا پيا پالن. هي پاليندا آهن. ودخل جنته وهو ظالم لنفسه، پنهنجي ان مؤمن ڀاء کي چئي ته هلي آ. ته مان توکي پنهنجو باغ گهمايان. هن کي باغ مان ورتائين. قرآن ٿو فرمائي ودخل جنته، پنهنجي باغ ۾ داخل ٿيو. وهو ظالم لنفسه، پر پنهنجي نفس سان ظلم ڪندڙ هو. باغ ۾ جو آيو، قال ما اظن ان تبيد هذه ابدا، پنهنجي ان مومن ڀاء کي چيائين ته مان ته ڀانيان ئي ڪونه ٿو ته ڪو هي ختم ٿيندو. باغ ابا کي چا ٿي سڏايو، هي بنگلا ۽ محلاتون ۽ نوڪر ئي چاڪر، هي سواريون، هي سدائين هونديون. مان ته ڀانيان ئي ڪونه ٿو ته ڪو هي باغ، هي محلات، هي نوڪر چاڪر ختم ٿيندا. وما اظن الساعة قائمة، مان ته ڀانيان ئي ڪونه ٿو ته ڪا قيامت به ٿيندي. انهن جا دلاسا جنت، دلاسو جهنم، دڙڪو، ڪا شيء ڪانهي ڪا، کائي پي وٺو، دنيا جو جهان کائڻ پيئڻ جو آهي. هو به ائين پيو ڪري. ڇڏ ملن جي ڪڍ نه لڳ، ڪا شيء ڪانه اٿئي، هتي ڪجهه ڪري وٺ، کائي پي وٺ، قيامت ڪانه ٿيندي، بس مري وياسين، ڇٽاسين. ولئن رددت الي ربي لأجدن خيرا منها منقلبا، قيامت ٿيندي ته ڪانه، پر تنهنجي ۽ ملن جي چوڻ مطابق قيامت ٿيندي، وري مرڻ کان بعد مان پنهنجي رب ڏي موٽايو ويندس ته لأجدن خيرا منها منقلبا، اتي به رب توکان وڌيڪ مون کي ڏيندو. هتي جو الله سڀ ڪجهه ڏئي ڇڏيو آهي ته معنيٰ رب مون کان راضي آهي، توکان ناراض آهي. اڄوڪي دور ۾ ماڻهو ائين ئي ٿا چون، فلاڻي کي رب سڃاتو آهي، پٽن کي به گاڏيون، زال کي به گاڏي، بنگلا، زمينون، پئسو، الله راضي ٿيو آهي. راجي عبدالرحمان منهنجي جي ڳوٺ جا مسلمان هئي، مال ملڪيت دنيا دولت الله جي رضا جو سبب ڪونه ته جيڪڏهن دنيا دولت جي حيثيت الله وٽ مڇر جي کنڀ جيتري به هجي ها، رب ڪافرن کي پاڻيء جي ڍڪ جي نه سکائي. قرآن مجيد جو توهان مطالعو ڪيو، الله جا جيڪي پيارا نبي اولو العزم پيغمبر انهن جي گهر ۾ ته مهينن جا مهينا باهه نه پئي ٻري. جيڪي رب جا دشمن هيا انهن جا کائڻ جا ٿانو به سون جا، پيالا به سون جا، پليٽون به سون جون، چمچا به سون جا. مان توهان کان پڇان ٿو، فرعون رب جو دشمن هيو يا نه؟ موسيٰ عليه السلام کي به چيو، هذه الانهار تجري من تحتي افلا تبصرون. حضرت موسيٰ کي فرعون پيو چوي ته هي واهه منهنجا، هي ڪريا منهنجا، هي شم، هي بنگلا منهنجا، هي سواريون منهنجون، هي زمينون منهنجون، هي باغ منهنجا، هي چشما منهنجا، تو وٽ آهي ڇا؟ موسيٰ عليه السلام مدين ۾ پهتو آ، ڪيترا ڏينهن گذري ويا، ماني ڪانه کاڌي اٿئي. رب کي چيائين، رب اني لما انزلت الي من خير فقير، يا الله مان مسافر، ڪٿي مصر ڪٿي مدين، 1000 ڪلوميٽر معنيٰ ڪراچي هيڏو لاهور. يا الله هتي منهنجو ڪو جماعتي به ڪونهي، ڪو منهنجو مريد به ڪونهي. منهنجو ڪو مٽ مائٽ به ڪونهي، منهنجو ڪو دوست به ڪونهي. ڪيترا ڏينهن گذري ويا، مان ماني ڪانه کاڌي آ. نبوت جي شان وٽ ناهي جو مان ڪنهن کي چوان ته مون کي ماني کاراء. يا الله، منهنجي ماني جو بندوبست تون ڪر، مان محتاج آهيان. رب اني لما انزلت الي من خير فقير. يا الله، مان تنهنجو محتاج آهيان، منهنجي مانيءَ جو بندوبست ڪر. رب فرمايو، موسيٰ، گهٻراء نه، مان توکي ماني ته ڏيان ٿو، پر ماني پچائڻ واري ماءُ به توکي ڏيان. مدين ۾ شادي ڪئي حضرت شعيب عليه السلام جي ڀيڻ. اسان جي سهڻي نبي جي زندگي تي نظر ڪيو، مهينن جا مهينا گهر ۾ باهه نٿي ٻري. اما عائشه فرمائي ٿي، گهر ۾ پاڻي کان سوا ڪا شيءِ گهر ۾ نه هوندي، باهه ئي نٿي ٻري مهينن جا مهينا. بابا، ماني به باهه تي پچندي، ٻوڙ به باهه تي پچندي. اهي شيون الله جي رضا جو سبب نه، الله جي رضا جو سبب دين. فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. رب ڪٿي به قرآن مجيد ۾ ائين ڪونه فرمايو ته توهان جو پٽ آفيسر ٿئي ته خوشي ڪيو، ناظم ۽ چيئرمين ٿئي ته خوشي ڪيو، ماستر ٿئي، تربيدار ٿئي، مختيارڪار ٿئي ته خوشي ڪيو. نه، فرمائي، فبذلك فليفرحوا. او جڏهن توهان جا ٻچا حافظ ٿي وڃن، عالم ٿي وڃن، فليفرحوا، پوءِ جيتري وڻي اوتري خوشي ڪيو، توهان کي خوشي ڪرڻ جو. يا الله، پٽ حافظ ته ٿيو آهي، عالم ته ٿيو آهي، پر هن جي پگهار ته 5000، 10,000. هي ته چانهه جي خرچ ۾ پورو آهي، گهر به ڪونه ٿو ٺهرائي سگهي، هن کي ته ڪير سون به ڪونه ٿو ڏئي. اسان ڪهڙي ڳالهه جي ڪري خوشي ڪيون؟ الله سائين فرمايو، خير مما يجمعون. اهي جيڪا قرآن واري دولت هن جي سيني ۾ مان رب محفوظ ڪئي آهي، اها ايڏي عظيم دولت آهي جو زمين ۽ آسمان جيترو سون ۽ چاندي جو کوڙ ڪري ڪري لڳي جو، تڏهن به قرآن واري دولت جو مقابلو نه ٿي سگهي. وڏي ۾ وڏي دولت آهي. اڪبر، اڪبر. زوجناهم بحور عين. ڀلي توهان پنهنجي نياڻين جي لاءِ آفيسر مڙس ڳوليو، ڊاڪٽر ۽ زميندار مڙس ڳوليو، الله سائين فرمائي ٿو، زوجناهم بحور عين. انهن قرآن وارن جون شاديون به مان رب پاڻ ڪرائيندس، وڏين اکين واريون حورون پارائيندومان. يا الله، وڏيري جو پٽ شادي ٿو ڪري ته زال کي 50,000 جو وڳو ٿو وٺي ڏئي. 50,000 مڱڻي تي، لک رپئي جو وڳو نڪاح تي، هار سيٽ. ڀلا هن حافظ ۽ عالم جي ڪنوار جي لاءِ ڪو وڳو؟ رب فرمائي ٿو، توهان وڳن جو پيا پڇو. حديث ۾ اچي ٿو، منهنجي نبي فرمايو، هن حافظ ۽ عالم جي ڪنوار جي مٿي تي جيڪو رب رئو رکيو آهي، اهو رئو ايڏو ته قيمتي آهي، ايڏو ته قيمتي آهي جو زمين ۽ آسمان جيترو سون ۽ چاندي جو کوڙ ڀري ڪري رب کي ڏيو، تڏهن به هن حافظ ۽ عالم جي ڪنوار جي مٿي تي جيڪو رئو رکيو آهي، ان رئي جي قيمت ادا ٿي ڪري. هن دولت کان مٿي ڪا دولت آهي؟ سائين جن وٽ هڪڙي عورت آئي، چيائين سائين مان پنهنجو پاڻ توهان جي لاء هبو ٿي ڪيان. مان پنهنجو پاڻ توهان جي حوالي ٿي ڪيان، مون سان شادي ڪيو، مون سان نڪاح ڪيو. سائين جن فرمايو مون کي ضرورت ناهي، بس هي جيڪي نوان گهر واريون وٺ. رب فرمايو لا يحل لڪ النساء من بعد، منهنجا محبوب هاڻي توکي ٻئي نڪاح جي اجازت ڪانهي، تنهن ڪري مان توسان نڪاح نه ڪندس. اتي سائين جن جي ڪچهري ۾ هڪڙو غريب ويٺو هو. سائين جن کي چيائين سائين توهان نٿا ڪيو ته ڀلا اسان کي وٺي صدق سبحان شريعت ۾ حجاب ڪرو. سائين جن کي چيائين توهان کي ضرورت نه آهي، مان ڇڙو مون کي پڙهايو. پاڻ فرمايو ڪجهه اٿئي تو وٽ ڪا شيء، گهر ڪو گهاٽ؟ ڪا شيء ڪانهي، نه گهر نه هنڌ نه بسترو. فرمايو معنيٰ ڪجهه سون ڪجهه چاندي مهر ۾ ته ڏي. چيائين ته سون به ڪونهي چاندي به ڪانهي. فرمايو ڀلا ڪا لوهه جي ڪا مٺي هجي، لوهه جو ڪو ڇلو هجي. چيائين اهو به ڪونهي. سچو سبحان الله. نبي سائين فرمايو ڀلا قرآن پڙهيل هي؟ ها سائين ڪجهه سورت مون کي ياد آ، قرآن مجيد مان پڙهيل آ. نبي سائين فرمايو ٺيڪ آ، ڏي ته تنهنجو نڪاح ڪرايان، مهر ۾ هن کي تون قرآن مجيد پڙهائي. ائين به ٿيو. سمجهيا؟ اهڙا رشتا به نبي سائين ڪيا، معنيٰ ڪا شيء ڪانه هيس، مطلب اهو قرآن پڙهيل هيو. نبي سائين فرمايو ٺيڪ آ، ته قرآن وڌيڪ اجرت جي ڪائي ڪانهي، ڀلي ۾ ڀلي اجرت ئي آهي. قرآن پنهنجي دربار تي قرآن پڙهاء، بس مان تنهنجو نڪاح ٿو ڪريان. ڀيڻ اڳي ئي شرط گهر ٺهرائڻ، باٿ روم ٺهرائڻ، روٽي خانو ٺهرائڻ. نياڻي کي اڳي ئي ترتيب معنيٰ نڪاح ايڏا مهانگا ٿيا. هاڻي ته شهرن ۾ ظلم ايڏو آهي جو جيڪو گهوٽ ڇوڪري وٺي ٿو ته چوي ٿو توهان ڇوڪري کي ڇا ڏيندو، ڪار به ڏيو، بنگلو به ڏيو، گاڏي به ڏيو، زمين به ڏيو ته پوء توهان کان ڇوڪري وٺندو. هاڻي اهو به رواج هلي ٿو. اڙي مان نياڻي ڏيان ٿو، نياڻي کان وڌيڪ به ڇا ٿو؟ سون جهڙي نياڻي ڏيان ٿو، چون ٿا نياڻي به ڏيو، زمين به ڏيو، بنگلا به ڏيو، گاڏيون به ڏيو، پوء توهان کان وٺنداسين. اهي رسم و رواج هلن ٿا پيا وڏن وڏن ماڻهن. 40 40 سال، 45 45 سال گذري ويا، ويچارن جي اڃا نڪاح نه ٿو ٿئي. ويٺي واهه ٿي وئي. رڳو توهان هن فيس بڪ تي پنهنجي تصوير موڪليو ته منهنجي لک روپيا پگهار آهي، بنگلو آ، گاڏي آ، شادي جي ضرورت آهي ته شام تائين توهان کي 50 100 ماين جا رشتا ايندا. هڪڙو دوست اسان جو دبئي رهندو آ، چي زماني ڀوڳ ۾ به پنهنجي تصوير موڪليم ته مان دبئي ۾ رهندو آهيان، 2 لک 3 لک منهنجي پگهار آهي، شادي جي ضرورت آهي. سوين عورتن جا پيغام آيا آهن، رڳو پاڪستان جا، انڊيا، ڪينيڊا، اسان ته شادي ڪري اسان ويٺيون. وڏي ۾ وڏي دولت قرآن جي دولت، قرآن جي دولت کان مٿي ڪا به دولت ڪانهي. منهنجي نبي فرمايو، من لم يتغن بالقرآن فليس منا. جنهن کي قرآن واري دولت ملي اهو به پاڻ کي شاهوڪار نٿو سمجهي. منهنجي نبي فرمايو، اسان جي امت منجهان نه. بادشاهه هيو، ان جو باغ گم ٿي ويو. هو گيٽ ڄاڻائي ڇڏيو، متان باغ ڀري ڏيو. هڪڙو فقير درويش آيو، گيٽ کي دروازو کڙڪايائين. دربار چيو، بابا بادشاهه جو باغ گم ٿي ويو آهي، ان جي ڪري گيٽ بند آهي، اندر ڪنهن کي به اچڻ جي اجازت ناهي، متان باغ هليو نه وڃي. ته فقير درويش سجدي ۾ ڪري پيو، رب کي چيائين، يا الله تنهنجي قدرت جا عجيب فيصلا، بيوقوف کي تون بادشاهه بنايو آهي، اسان جا فقير درويش عالم تو انهن کي بيوقوف فقير بنايو آهي. باغ ٿي ويو آهي ته در بند ڪرايو، باغ ته اڏامي پيو، گيٽ بند ڪرائڻ مان فائدو ڪونهي. اگر بيوقوف کي تو بادشاهه بنايو، اسان کي تو فقير بنايو. رب جي طرفان الهام ٿيس، او منهنجا فقير ٻانها، مان رب توکي اختيار ٿو ڏيان، بادشاهه واري بادشاهي توکي ٿا ڏيون. تو وٽ جيڪو قرآن وارو علم آهي اهو بادشاهه کي ٿا ڏيون، ڀلا جنهن ۾ تون راضي هجين. تو درويش سجدي ۾ ڪري پيو، روئي ڪري رب کي چيائين، يا الله منهنجي توبه، يا الله منهنجي توبه، هن بادشاهه جهڙيون لکين بادشاهيون مان قرآن مجيد جي هڪڙي آيت قربان ڪيان. مون کي ڪنهن وٽ چئي ته جوڳي صاحب تو وٽ جيڪو علم آهي، جيڪو قرآن ياد ڪيو اٿئي، پڙهيو اٿئي، اهو زرداري کي ٿا ڏيون، زرداري واري بادشاهي توکي ٿا ڏيون. خدا جي ذات جو قسم، مان هن بادشاهيء کي ٿو ڪري وڃان. قرآن جي هڪڙي آيت سڄي ڪائنات ۾. نبي سائين فرمايو، الف لام ميم هڪڙو حرف ناهي، الف جدا، لام جدا، ميم جدا. جيڪو پڙهي ٿو الف لام ميم، ان جي اعمال نامي ۾ 30 نيڪيون ٿيون لکجن، 30 گناهه ٿا معاف ٿين، 30 درجا ٿا جنت ۾ ملن. بعض علماء فرمائن ٿا ته الف ۾ 3 اکر، لام ۾ 3 اکر، ميم ۾ 3 اکر. جيڪو پڙهي ٿو الف لام ميم، ان جي اعمال نامي ۾ 90 نيڪيون ٿيون لکجن، 90 گناهه ٿا معاف ٿين، 90 درجا ٿا جنت ۾ بلند ٿين. علماء حساب ڪيو آهي ان نموني سان جيڪو هڪڙو مسلمان قرآن مجيد جو ختم پڙهندو، ان جي اعمال نامي ۾ هڪ کرب 70، هڪ کرب 70 ارب 83 ڪروڙ 58 لک 80 هزار نيڪيون ان جي اعمال نامي ۾. جيڪو هڪڙو قرآن مجيد جو ختم ٿو پڙهي، ان جي اعمال نامي ۾ هڪ کرب 70 ارب 83 ڪروڙ 58 لک 80 هزار نيڪيون ان جي اعمال نامي ۾. هاڻي ايترا پئسا ڪٿي ملن؟ هڪ کرب، کرب ۾ گهڻا؟ 100 ارب. بابا نيڪين جو هتي قدر ناهي. نيڪين جو قدر قيامت جي ڏينهن ٿيندو، جڏهن نيڪين جي بازار لڳندي، نيڪين جي منڊي لڳندي. گدڙن جو قدر بازار ۾ آ. زمين تي ته پاڻ ۾ 50 رپيا ٿا وڪڻن ڪلو. هي ڌاڻن جو قدر بازار ۾ آ، زمين تي ته ڪتا به لاڏا کائن. نيڪين جو قدر به قيامت جي ڏينهن ٿيندو جڏهن نيڪين جي بازار لڳندي. منهنجي نبي فرمايو، نيڪي ايتري ته قيمتي ٿي ويندي جو پٽ پيء کي چوندو، بابا هڪڙي نيڪي ڏي، منهنجي جنت ۽ جهنم جو مسئلو آ. پيء چوندس، مان توکي سڃاڻي به ڪونه ٿو، پاڻ ڪير چڱو نيڪي ڏيو. وري امان وٽ ويندو، امان ڀلا تون مون کي نيڪي ڏي، منهنجي جنت ۽ جهنم جو مسئلو آ. ماء چوندس، مان توکي سڃاڻان ئي ڪونه ٿي. يوم ترونها تذهل ڪل مرضعة عما ارضعت. قرآن ٿو فرمائي، کير ڄاڪ ٻچو بک ۽ اڃ ۾ تڙپندو پيو، امان ان کي ڏسندي پئي، پر امان کي رحم ڪونه ايندو جو ٻچي کي کڻي ڪري کير پياري. پيء ماء کي رحم نه ايندو ته ڀائرن کي سالا قرباني اتي بچائي. دوست، استاد، مرشد، سيد ڇڏائي اتي نيڪيون ڪم اينديون. نيڪي قرآن ۾ پڙهو، هن کان وڌيڪ معنيٰ ٻي ڪا نيڪي نه. سبحان الله، سبحان الله. وڏي ۾ وڏي دولت قبر ۾ اهو قرآن ڪم اچي. سبحان الله. قرآن جي هر هڪ آيت پڙهي جيڪو مليس ولايت. سبحان الله. قرآن جي هر هڪ آيت پڙهي جيڪو مليس ولايت. پيء ماء لاء تاج بهاري قرآن سان رکندو ياري. سبحان الله. چند سنڌ ٿو چئي رب ڄاڻي، قرآن ٿو بهشت اماڻي، ٿيندي روشن قبر سڀاڻي، جن ڪئي آ خدمتگاري، قرآن سان رک تون ياري، هٿو کي ڏي دلدار. سبحان الله. نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت۔ حديث ۾ اچي ٿو، منهنجي نبي فرمايو، هڪڙو مسلمان رات ڏينهن پيو ٿو دعائون گهري، رات ڏينهن پيو ٿو دعائون گهري، يا الله بنگلو ڏي، گاڏي ڏي، زمين ڏي، پئسا ڏي، ٻچا ڏي، نوڪريون ڏي، دولت ڏي۔ ٻيو هڪڙو منهنجو امتي رات ڏينهن قرآن مجيد پيو ٿو پڙهي، منهنجي نبي فرمايو، الله تعاليٰ هن قرآن پڙهڻ واري کي بنا گهرڻ جي هن کان به وڌيڪ عطا ڪندو. رب سان جيڪڏهن چاهيو ٿا ته ڪچهري ٿيندي ته قرآن. انشاء الله. اورنگزيب بادشاهه هو، اورنگزيب جنهن فتاويٰ عالمگير لکرائي، فتاويٰ عالمگير بادشاهه نيڪ هو، صالح بادشاهه هو، 1500 عالم ويهندا هئا، پوء هڪڙي مسئلي تي بحث ٿيندو هو، جنهن تي اتفاق ٿيندو هو اهو مسئلو وري شيخ نظام الدين هو هڪڙو بزرگ، مدرسي ۾ درس نظامي چوندا آهن، درس نظامي، اهو ان نظام الدين جو ترتيب ڏنل هو. سبحان الله. انهي وٽ اهو مسئلو پيش ٿيندو هو، ٽول دنيا سان معاملا آهن انهي پائي جو اهو وري اهو مسئلو بادشاهه وٽ پيش ڪندو هو، يا صحيح آهي يا غلط. هاڻي بادشاهه وٽ وري ايڏو ويو. بادشاهه وري ڪا مسئلي ۾ منجهي پوندو ته وري ان جي نياڻي زيب النساء۔ اهو وري ان کان پڇا ڪريو. عورتن ۾ نه گڏ ويندو. هن مسئلو به ڏکيو حل ٿئي ئي نه پيو. شيخ نظام الدين وٽ پيش ڪيو، ان به حل نه ڪيو. بادشاهه وٽ پيش ڪيو، ان به حل نه ڪيو. پوء ان جي نياڻي زيب النساء اهو مسئلو حل ڪيو. سڀ عالم بزرگ حيران ٿي ويا. هتي ڪو وڏو عالم آهي. چيو مولانا عالم جي زيارت ڪيوس. هو ته نياڻي. چيو ايڏو مسئلو حل ڪيو آهي، الله جي بزرگ جي عالم جي زيارت ڪيو. ان زيب النساء هڪ شعر لکيو پني تي. درس هو معرفي شدم چون گل گل در برگ گل. درس خود معرفي شدم چون گل گل در برگ گل. هر که ترک دیدن من دارد درس خود بیند مرا. هر چنگ دادا. درس خود معرفي شدم چون گل گل در برگ گل. هر که دیدن من دارد درس خود بیند مرا. منزل بادشاह ٻڌي شعر لکيو ته مان پنهنجي ڪلام ۾ ائين ڇپيل آهيان، مان پنهنجي ڪلام ۾ ائين لکيل آهيان جي گل جي خوشبو گل جي پنن ۾ لکيل هو. مان به پنهنجي ڪلام ۾ ڇپيل آهيان. درس خود بيند مرا. جيڪو مون کي ڏسڻ چاهي ٿو ان کي گهرجي ته منهنجي ڪلام کي ڏسي، مون کي ڏسي. رب به فرمائي ٿو مان پنهنجي ڪلام ۾ ڇپيل آهيان، مون کي ڏسي ڪونه سگهندؤ. جيڪڏهن چاهيو ٿا ته رب جو ديدار ٿئي، رب جي زيارت ٿئي، رب سان ڪچهري ٿئي ته پوء رب جو ڪلام پڙهندو. قرآن مجيد پڙهو، اهو رب جو ڪلام آهي، رب جو ديدار آهي، رب جي زيارت آهي. ڪوشش ڪيو صبح جو اٿو نماز کان بعد سيپارو اڌ سيپارو اڌ رڪوع اڌ رڪوع جي پڙهي ڪري پوء ٻاهر نڪرو، وڏي برڪت ٿئي. اسان مسلمانن جو حال اهو آهي ته رات جو 3 بجي تي موبائل ڏسنداسين، صبح جو اٿنداسين ڏينهن جا 11 ٿيندا. ماما اچي ڀت تي ٽاڪا ڪندا، اس اچي ويندي، تلڪو اچي ويندو، پوء يار جاڳندو. نماز ۾ قرآن جي تلاوت. اسان جو امر ڀيڻ اٿندو سحر، سحر جي مينهن جو فڪر، ڍڳيء جو فڪر، ڦاهو ڇيڻا ٻهاري ڏينديون. ڪا ڪٽني چانهه جي بچائيندي، ڪا پاٽ ۾ اٽو پئي ڳوهيندي، نه نماز نه قرآن مجيد جي تلاوت. ڪهڙو فرق ٿيو؟ اڄ واعدو ڪيو ته زمين تي پاٽ ۾ دڪان تي بعد ۾ ٽوٽي تي بعد ۾ اڌ روپين ۾ مان گذارش ٿو ڪيان ته ڇيڙا بعد ۾ ٻهاري بعد ۾ چانهه بعد ۾ ناشتو بعد ۾ پر فجر جي نماز پڙهو، قرآن مجيد جي تلاوت ڪيو، پوء ناشتا، پوء گهر جون صفايون سٿرايون، پوء زمين جا ڪم، پوء دڪان، پوء ٽوٽيون، پوء انشاء الله ڪک به لک ٿي ويندا، پوء مٽي به ٿڪندو ته مٽي به سڪندي. اسان کي مدرسن ۾ برڪت قرآن جي. هن وقت به توهان کي چون ٿا ته ٻچا اچو. مولانا فضل الرحمان صاحب جلسي ۾ چيو ڪراچي واري ۾ اياز پليجو هيو، ان چيو مولانا 45 لک شاگرد بنا تعليم جي ويٺا آهن، اسڪول بند آهن، استاد اسڪول ۾ وڃي نٿا سگهن، استادن کي ماريو ٿو وڃي. مولانا فرمايو، پليجا صاحب، 45 لک جيڪي طالب شاگرد بنا تعليم جي ويٺا آهن، اهي سڀ اسان کي ڏيو ته اسان انهن کي قرآن پڙهايون. لٽا ڪپڙا مفت ۾، کاڌو پيتو مفت ۾، دوا درمل مفت ۾، هاسٽل مفت ۾. ڪرايو نه هوندو ته هوٽل ووٽل ۾ ڪرايو به ڏينداسون. اهي 45 لک ٻچا اسان کي ڏيو ته اسان انهن کي پڙهايون. ۽ هن تعليم کان مٿي ڪا تعليم آهي؟ اعليٰ تعليم ته هيء آهي. هڪڙو انگريز هيو، هن ڪتاب لکيو، مسلمانن کي چيائين، مسلمانو، توهان جي نبي توهان کي ڇا ڏنو آهي جو توهان محمد جي نالي تي پنهنجون جانون پيا قربان ڪيو؟ نبي سائين جي نالي جي ڪير بي ادبي ڪري ڪاوڙ ايندي ڪي نه؟ توهان کي بجلي اسان ڏني، گئس اسان ڏني، پيٽرول اسان ڏنوسين، پکا اسان ڏناسين، بلب اسان ڏناسين، بسون اسان ڏنيوسين، ريل گاڏيون اسان ڏنيوسين، جهاز هيليڪاپٽر توهان کي اسان ڏناسين، پيٽرول ۽ ڊيزل ۽ گئس جا ذخيرا توهان کي اسان ڪڍي ڏناسين. توهان کي محمد مصطفيٰ ڇا ڏنو آ؟ ته هڪڙو يهودي هيو، ان نبي سائين جي طرفان جواب ڏنو. سوچو سبحان الله. اگر الله تعالي دين جي دشمنن کان به پنهنجي دين جو ان الله ليؤيد هذا الدين برجل فاجر. منهنجي نبي فرمايو، الله تعالي ڪڏهن ڪڏهن منهنجي دين جي مدد ڪرائيندو آهي فاجر ۽ فاسق ماڻهن سان. هن انگريز هن کي جواب ڏنو ته اڙي يهوديو، عيسائيو، توهان دنيا کي شيون ڏنيون آهن، پيٽرول ڏنو، ڊيزل ڏني، گئس ڏنو، پکا ڏنا، بلب ڏنا، بسون ڏنيون، ريل گاڏيون ڏنيون، جهاز ڏنا، هيلي ڪاپٽر ڏنا، پر محمد مصطفيٰ هن ڪائنات کي صحيح انسان ڏنا. هن يهودي پنهنجي يهودين کي چيو، جيڪي محمد مصطفيٰ انسان تيار ڪيا، ٻيا ته پنهنجي جاء تي صرف ٻه ڄڻا، ابوبڪر ۽ عمر جهڙا انسان ڏيکاريو. اهي محمد مصطفيٰ جي تعليم سان تيار ٿيا. هڪڙو ته ابوبڪر جهڙو ماڻهو توهان ڏيکاريو، هڪڙو ته عمر جهڙو ماڻهو توهان ڏيکاريو. 11.5 لک مربع ميل تي حضرت ابوبڪر صديق جي حڪومت هئي ۽ رات جو پير اگهاڙا ڪري ڪلهي تي پاڻي جا دلا ڀري ڪري غريبن جي در تي به پهچائي. دشمن به پنهنجي موت جهڙا انسان محمد مصطفيٰ تيار ڪيا، دنيا ۾ ڪنهن به اهڙا انسان تيار نه ڪيا. حضرت عمر 22.5 لک مربع ميل جو حاڪم، 25 لک مربع ميل تي هن جي تري جو رعب آ. رات جو رب کان دعا ٿو گهري، يا الله، عزرائيل کي مون ڏي نه موڪلجان، هاڻي مان نه مرندس. ته رب سان ٿو ڳالهائي. يا الله، هاڻي مان نه مرندس، جيستائين هن ملڪ ۾ امن امان نه ٿيندو تيستائين مان نه مرندس. سبحان الله. هي به حاڪم آهي. رات جي وقت ۾ مديني ۾ پهرو پيو ڏئي. يمن جي رستي کان هڪڙي ڏاچي مديني ۾ داخل ٿي. حضرت عمر ائين سمجهيو ته شايد ڪو دشمن جو جاسوس آ مديني ۾ داخل ٿي رهيو آ. ڊوڙي وڃي ان ڏاچي جي مهار کي پڪڙيائين. حقيقت ۾ ان ڏاچي تي مرد نه هيو بلڪه عورت هئي. ان مائي جي زبان مان لفظ نڪري ويا، انا لله و انا اليه راجعون. شايد عمر فوت ٿي ويو، شايد عمر شهيد ٿي ويو، جو توکي ايڏي جرئت ٿي آ جو مديني ۾ تو منهنجي ڏاچي جي مهار کي پڪڙيو آ. ان مائي چيو، مون کي مهينو ٿيو آ، مان يمن جي صنعا شهر کان نڪتي آهيان. رات ڏينهن مان سجود ڪيو آ، ڪنهن کي جرئت نه ٿي آ جو ڪير مون ڏي نهاري. تون ڪير ٿي تو آ مديني ۾ تو منهنجي ڏاڏي جي ٻار کي پڪڙيو آ. ڇا عمر شهيد ٿي ويو يا عمر فوت ٿي ويو؟ جيڪر عمر زنده آ ته پوء عمر تون آ. حضرت عمر جي اکين ۾ پاڻي اچي ويو خوشيء ۾، چيائين مان عمر زنده آ ۽ عمر مان. ان حال ۾ رات جو مسجد نبي ۾ آيو، ٻه رڪعتون نفل نماز پڙهي رب کان دعا گهري، يا الله هاڻي جنهن وقت ۾ به عزرائيل کي موڪلي مان تو ڏي اچڻ جي لاء تيار آهيان، ڇو ته ملڪ ۾ امن امان ٿي ويو. ۽ هي اسان وارا حاڪم چون ٿا هنن جو ماس ته کاڌو آهي پر هنن جا هڏا به چوسي. ماس ته کائي ويو پر هاڻي پيپلا چون ٿا ته هنن جا هڏا به چوسي. ڪروڙين اربين ڊالر ڏئي ڪري زرداري سنڌ اسيمبلي خريد ڪئي وئي. صدر مان زرداري جي ضرورت ئي نٿي. جيڪو هنگي ٿو ته خبر ڪانه ٿي پويس. پيپر پاتو پيو آس. هنگڻ پيشاب وهي ٿو وڃيس. انهي کي صدر ڪيو ٿو. قوم به انڌي، قرآن ٺڳ جنهن کي نه ڏند نه ڏاٺ، اکين کان انڌي، ڪلهي تي کڻي آيا ووٽ ڏيارڻ جي لاء، ابا تير دا نشان ته ميڪون ڏيکار. ها مان تنهنجا پير قبر ۾ الائي اڄ مري الائي سڀاڻي مري. هي عالم بيٺا، عالمن جو نشان ڪتاب. جنازا عالم پڙهن، دعائون عالم گهرن. چي ابا تيکون ڪهڙي خبر، ماڻهو 900 روپيه به اڌاري نهين ڏيندي. شابس اي بينظير تون هر مهيني ميڪون 8000 ملدي. ميڪون تير دا نشان ڏيکار. اهي مايون هيون يا ڪونه هيون؟ سمجهائي سمجهائي بيٺاسين. هر جاء تي اسان کي هن قرآن ڀاڙايو. سمجهائي سمجهائي بيٺاسين ته بابا اهي پئسا بينظير جا نه زرداري جا نه. زرداري ايڏو سخي ڪونهي جو زال جا پئسا اسان سڄو ملڪ کائي. سائين خورشيد شاهه ويچارو ڏڪي ٿو پيو. 2 سگها ٺاهي ۽ زمين 2-3 هزار ايڪڙ زمين ساوي پٽ ڏي اها به کسي. سکر وارو جيڪو بنگلو ڪروڙن ۾ ٺهرايو اهو به کسي ته مان اڪيلو رڳو فوجين کي پئسا ڏيان توهان حيا جو ڪيو. ڪنهن کي به الله حياتيون ڏيس زرداري ڇڏيو ناهي. جيستائين قرآن جو قانون نه ايندو تيستائين امن نه ٿيندو. نه جان محفوظ رهندي نه مال محفوظ رهندو. افغانستان جو ملا يعقوب 52 سال جا جوان جنگ لڙي آ ۽ منهنجي سڄي دنيا کي چئلينج آهي جيڪو امن افغانستان ۾ آهي اهڙو امن آمريڪا برطانيه ته پنهنجي جاء تي پر سعودي عرب ۾ به توهان کي اهڙو امن نه. سبحان الله قرآن جي برڪت. هڪڙي رڳو ملا رشوت ورتي ان کي پڪڙي وڌائون گڏهه تي چاڙهي پادرن جي گڏجي ڀرائي ڪارو منهن ڪري سڄي شهر ۾ گشت ڪرايوس توبه ڪئي. چئي مان سڄي افغانستان وارن کي گذارش ٿو ڪيان جيڪڏهن عزت واري زندگي چاهيو ٿا آفيسرن کي به چئي ته رشوت نه کائو، غريبن کي ڏيو غريبن کان وٺو نه، غريبن جي مدد ڪيو غريبن کي ڏکايو نه، نه ته توهان جو حشر به ائين ئي ٿيندو جيئن منهنجو حشر ٿيو. ڀلي مولوي ڇو نه هجي، ڀلي پير ڇو نه هجي، غريبن جو حق کائي ان جي منهن تي داغي ملجي يا نه ملجي سائين ملجي ملجي. هن سزا پئي ملي ته ماڻهو احتجاج خاطر ٻاهر نڪري ويا ته هي شريف ماڻهو مولوي ماڻهو ملا يعقوب چيو خبردار توهان جي امن جا ذميوار اسان. جيڪڏهن مون کان غلطي ٿي وڃي، مان افغانستان جو چيف ڪمانڊر آرمي چيف آهيان، مون کان غلطي ٿي وڃي ۽ مون کي ڦاسي تي چاڙهيو وڃي ته توهان کي ڪوئي حق ناهي جو توهان احتجاج ڪيو، مان مري وڃان پر ملڪ ۾ امن امان. سبحان الله. ڏٺو ته صدر به عالم، وزيراعظم به عالم، چيف جسٽس به عالم، چيف آف آرمي به عالم، برڪت آهي يا ڪانهي؟ امن آهي يا نه؟ سڄي دنيا ۾ ايتري سستائپ ناهي جيتري افغانستان ۾ سستائپ. سبحان الله. ٽيڪس بلڪل ختم. هتي ڀلا هر شيء تي ٽيڪس. بجلي ته مهانگي ڪيو، هاڻي سولرن جون پليٽون ورتيون اٿن ته هنن ڪمينن کي پيٽ ۾ وکر پيا ته ان جو به ٽيڪس ڏيو. اهي سولر جون پليٽون توهان ڇو هڻايو؟ چون ٿا يا ڪونه ٿا چون؟ اڄ عزم ڪئي ته انشاء الله انهن ظالمن جي خلاف اسان ميدان ۾. انشاء الله. اسان جا عالم ميدان ۾ نڪتل آهن. پراڻا جيڪي آهيو غريب غريب آهيو بيمار آهيو عالمن جو سڏ تي نڪري. انشاء الله. جهاد جو سڏ ڪيو آهي اسان جي مولانا فضل الرحمان صاحب. قرآن مائي بي بي خمسه چار پٽ ان جا جوان چلهه تي ويٺا. نبي سائين جو سڏ ٿيو هلو الى الجهاد، هلو جهاد تي. بي بي خمسه پنهنجي ٻچن کي چيو پٽ اٿو ماني بعد ۾ کائو، سائين جو سڏ ٿيو. سبحان الله. متان دير نه ٿي وڃي بيان نه ملي. چار پٽ ان جا جوان چلهه تي اٿيا، هٿن ۾ ترار کنيو، گهر جي دروازي تي پهتا. ان بي بي خمسه قرآن پنهنجي ٻچن کي چيو خبردار، جيڪڏهن توهان جي پٺيء تي تير يا ترار جو زخم هوندو مان ٿڃ نه بخشينديسانو. سينو تاڻي ڪري بيهي جو مڙس ماڻهو ٿي ڪري منهنجي سهري نبي جو ساٿ ڏنو. سبحان الله. اڪيلي مون کي بيان نه ڪجو. هي به مايون. چار پٽ هن جا جوان وڏي جرئت ۽ بهادري سان لڙندي لڙندي شهيد ٿي ويا. خبر پيس امان تنهنجا چارئي پٽ شهيد ٿي ويا. روئو ڪانه ٿي، بي صبري ڪانه ٿي ڪري، رڙيون ڪانه ٿي ڪري. مديني مان نڪتي آ، جبلن مان پٿرن مان ڪرندي ڪرندي اچي احد جي ميدان ۾ پهتي. پٽن جي لاشن کي نه وئي، سڌو سائينء جي خيمي ڏي آئي. جنھن مھل نبي سائين جي چهري تي جو نظر پيس، خوشيء ۾ چي ڪل مصيبت بعدک جلل، منھنجا معبود پريشان نه ٿيو، ھي ته چار ھا، پر 400 ھجن ھا توھان جي قدمن تان دين تان مان قربان ٿيان ھا. منھنجا معبود مون کي ڪوئي ڏک ڪونھي، بس توھان جو چهرو ڏٺم منھنجا سڀ ڏک لھي. نعرہ تکبیر، نعرہ صحابہ، نبي سائين جو صحابو حضرت سعد بن ابي وقاص زندگي جا آخري پساهه هيس. سائين جن زخمين کي ڏسي حضرت سعد جي مٿو آيا، نبي سائين سمجهي ويا ته يار موڪلائڻ وارو آ. ڪن ۾ نبي سائين فرمايس اوصني يا سعد، پٽ سعد ڪا وصيت ڪرڻي هجي ته وصيت ڪر. سمجهي ويو ته آواز منهنجي محبوب جو هو. ڳالهائي ڪونه پيو سگهي زخمن جي ڪري. خبر پئجي ويس ته منهنجو سهڻو ٿو ڳالهائي. بس اهو پنهنجو مٿو کسڪائي اچي نبي سائين جي قدمن ۾ رکيائين. چي وذالڪ تمنيت، منهنجا محبوب هاڻي مون کي اهو فڪر ڪونهي ته مون کي ڪفن ملندو يا نه ملندو، قبر ۾ جاء مون کي ملندي يا نه ملندي، مون کان وڌيڪ دنيا ۾ خوش نصيب ڪير ٿيندو جنهن جا آخري پساهه محمد مصطفيٰ جي قدمن ۾ پڙهندا. هي به ماڻهو آهي. اسان اسلام خاطر ووٽ به نٿا ڏئي سگهون، اسلام خاطر عالمن جي سڏ تي به نٿا اچي سگهون. ڪم آهي، ڪم ڇڏي اهو سڀ ڪيو، علماء جو تو تي سڏ ٿيندو انشاءالله. اهي رڙيون به ڪم جون. اسان جو شهيد ڊاڪٽر چوندو هو، هي ڪوڪ تکي تير کان خنجر کان تکي. انشاءالله هي رڙيون رنگ لائينديون. انشاءالله. انشاءالله قرآن جو قانون ايندو. ايندو سائين ايندو. تنظيمون اينديون. قرآن. انقلاب ايندو. ايندو. اسان جو مولانا فضل الرحمان صاحب اعلان ڪري ڇڏيو ته الجهاد باز جي لاء اهو ڪيئن مهينو نه سال نه 10 سال نه هي جهاد قيامت تائين جاري رهندو. اسان مري وينداسين انشاء الله اسان جو پويون نسل اهو پرچ ۾ نبي ڪريم رضا سبحان الله سبحان الله تيار آهيو نه انشاء الله انشاء الله انشاء الله ها سائين انشاء الله ٻيو ته نماز نماز عقيدو ايمان اسان جو صحيح آهي اسان موحد آهيون يا جي جماعت الله الله تعالي جو اثر اسان جي آهي الله آهي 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 اسان جا استاد جيڪو استاد الله انهن جي صحت ۾ زندگي ۾ عمر ۾ برڪت آمين تقرير ۾ روحت کي فرمايو اڄ جنهن هن مقام تي اسان پهتا آهيون اهي هاليجي جي پيالن جي برڪت آهي هاليجي جا پيالا ڌوتاسين پاٽوڙا ڌوتاسين ان جي برڪت آهي جو رب اسان کي قرآن ۽ حديث جو علم ويندا ڪيو آهي الله اسان کي هاليجي زنده زنده اسان جي عبدالقادر صاحب جماعت اچي پئي ذڪر ملي پئي شيطان اسان کي ڌوڪو ڏيندو آهي ته بابا پاڻ ۾ مليل آهن ڇڏيو هاڻي جي نه وڃي پنياڪل جا ڊاڪٽر پاڻ ۾ ٺهيل آهن علاج جي لاء ويندا هو ڪي نه چئو ني ته بابا علاج جي لاء نه وينداسين ڊاڪٽر پاڻ ۾ ٺهيل نه اسان سکر به نه وينداسين ڊاڪٽر پاڻ ۾ ٺهيل نه اتي جسم جي علاج جي لاء وڃو ٿا ڀلي ڊاڪٽر هڪ ٻئي کان مخالفت ڪن درگاهن تي الله وارن وٽ اسان جو روحاني علاج ٿيندو. ڪير آهي جيڪو دنيا ۾ ٺهيل هجي؟ توهان سڀ ٺهيل آهيو؟ اهي پرايون مايون آهن اسان جي گهرن ۾ ڀائرن جو چلهيون جدا ٿي ويون. اهي اختلاف فطري شيء آهي. اختلاف ڪٿي ڪٿي به هلندا. جيڪا آهي جٿي ڪٿي عام اختلاف اهي هلندا پيا. عزم ڪيو ته انشاء الله اسان پنهنجي روح جي علاج جي لاء حالت جي شريف ابروش شريف انشاء الله دلين جا علاج ٿيندا. الله وارن سان تعلق ٿيندو ۽ شيء ۾ ان جو فائدو ٿيندو. باغ ۾ به مزو ايندو، تلاوت ۾ به مزو ايندو، ذڪر ۾ به مزو ايندو، عبادت ۾ به مزو ايندو. تعلق ضروري شيء. ٿي ويو عالم، ٿي ويو عالم، يا ته طالب يا ٻڌندڙ يا محب. ٿي ويو عالم، يا ته طالب يا ٻڌندڙ يا محب. اڃو هرگز نه ٿي تون ياد ئي فرمان. نبي سائين فرمايو عالم ٿيو، عالم نه ٿا ٿيو ته طالب ٿيو، طالب نه ٿا ٿيو ته ٻڌو ته صحيح، مستمعن ٻڌو، اهو به تعلق آ. ٻڌڻ جو به ٽائيم نٿو ملي ته او محب جن سان محبت رکو. ولا تڪن خامسا فصولا، منهنجي نبي فرمايو 50 ٿيندو، عالمن جي گلا ڪيم، عالمن کي گهٽ ڏيڻ، عالمن جي توهين ڪيم، فتولڪ مون برباد ٿي ويو. خدا جو واسطو ته علماء جي توهين نه ڪيو، اهل علماء جي گلا نه ڪيو، نسل برباد ٿي ويو. عالمن جي گلا ڪندؤ توهان جي قبرن کي سڀاڻي بجا ملندؤ. سمجهو. چون خدا خواهد که پرده کس درد، چون خدا خواهد که پرده کس درد، تين تن در تنه پاکان زند. الله نے چيو جيڪو اهل حق علماء جي گلا ڪندو، الله جڏهن ڪنهن کي خوار ڪرڻ چاهيندو آهي، رب جڏهن ڪنهن کي دنيا آخرت ۾ ذليل ڪرڻ چاهيندو آهي، ڪنهن جو پردو ڦاڙڻ چاهيندو آهي، پوء هن جي طبيعت ۾ رکي ڇڏيندو آهي، جٿي به ويندو ته مال وڃي ويندو. ٻولي جو ئي نه. عالمن جو امام مولانا فضل الرحمان. بيت الله جي امام شيخ عبدالرحمان به چيو ته اسان جو امام مولانا. سعودي عرب جو مفتي اعظم اهو به هيڏانهن ويٺو آ، چئي ٿو اسان سڀني جو وڏو مولانا. وري گلا ان کان ڪيو ته انشاء الله علماء جي گلا نه ڪندو. علماء جي خدمت ڪيو، علماء جي زيارت ڪيو. منهنجي نبي فرمايو زور العلماء، علماء جي زيارت ڪندا ڪيو. سبحان الله. اڪرموا عالما، عالم جي عزت ڪيو. من صلى خلف عالم تقي نقي ڪان ڪمن صلى خلف نبي. منهنجي محبوب فرمايو جيڪو متقي پرهيزگار عالم جي پويان نماز ٿو پڙهي ان جو ايڏو ثواب آهي جيڪو نبيء جي پويان نماز. سبحان الله. اهل حق علماء آهي ته جميعت علماء سائين امان الله عليه دين جا اڳواڻ سائين لاهوري رحمت الله عليه پهريان پهريان امير پاڪستان ۾ جميعت جا سائين لاهوري. بيشڪ بيشڪ. سائين لاهوري رحمت الله عليه جڏهن مسلمان ٿيو ان جا والدين سک هئا. دارالعلوم ۾ پڙهندو هو، حضرت شيخ الهند هو سائين لاهوري. هن جي والده ايندي هئي حضرت سائين لاهوري رحمت الله عليه کي لٺيون هڻي وري لٺ کڻي ڪري اما کي ڏي، اما وري لٺيون هڻي، توکي به نه ڇڏيندس مان، رب جي دين کي به نه ڇڏيندس. سائين جو سهرو آهي جنهن سائين کي نياڻي ڏني. حضرت شيخ الهند کي چيائين سائين منهنجي نياڻي جوان ٿي وئي آهي، ڪو نيڪ صالح رشتو هجي، ڪو طالب هجي، مان ان کي پنهنجي نياڻي ڏيان. سبحان الله. بزرگ ئي نيڪن کي ڳوليندا. حضرت شيخ الهند فرمايس ته هڪ طالب آهي، آهي نيو مسلم، ويچاري کي نه گهر نه گهاٽ، نه پگهار نه تنخواه. هن جي ماء به روزانو هن کي لٺيون هڻي ايندي آهي، پنهنجي ماء کي جواب ڪونه ڏيندو آهي. حضرت سيدنا لاهوري رحمت الله عليه فرمائيندا حضرت شيخ الهند مون کي گهرايو، منهنجي سهري جو مون کي ڏٺو، چيائين سائين مان بس پنهنجي نياڻي هن کي ڏيان. سبحان الله. هو به ڳولا وارو سمجهي ويو ته هن جوان ۾ ڪي داڻا آهن. سڀاڻي 8 بجي نڪاح ٿيو. سبحان الله. طالبن حضرت لاهوري رحمت الله عليه کي چيو مبارڪ هجي، سڀاڻي تنهنجي شادي ٿي ٿئي. سبحان الله. هو لٽا ڪپڙا ٿو وٺي، يار پئسو آهي ئي ڪونه، لٽا ڪٿون آڻائين؟ هڪڙي طالب چيس ڀلا منهنجو نئون وڳو آهي اهو پاء، نڪاح ٿيو. حضرت سائين لاهوري رحمت الله عليه فرمايو يار منهنجو ضمير مون کي اجازت نٿو ڏئي جو مان اڌارا لٽا وٺي ڪري شادي تي پايان. چيائون ڀلا اهي ڌو ته سهي، اهو جيڪو وڳو پاتل اٿئي، هڪڙي گوڏس هڪڙو ڪرتو هوس، چيس ڀلا اهو ڌو، ڌوتل لٽا ته هجن. سائين فرمائيندو ته مان رات جو اهي لٽا ڌوتا، صبح جو سڪايان ٿو، سياري جو سج ته ڪو به دير سان نڪرندو آهي، اهي لٽا سڪايان پيو ته ڄڃ اچي وئي، گهوٽ ڪاٿي آهي؟ سائين لاهوري رحمت الله عليه اها آلي قميص، آلو ڪرتو، آلي ڳوٺ پائي اچي نڪاح ۾ ويٺو. سهري ڏٺس، سمجهي ويو ته منهنجي يار کي وڳو به اهو هڪ اٿس، جيڪو ڪلهه پاتل هوس، اڄ اهو ڌوئي پاتو. ان حالت ۾ نڪاح ٿيو. سائين لاهوري رحمت الله عليه فرمائيندو منهنجي گهر ۾ مهينن جا مهينا، هفتن جا هفتا فاقو هو. مان مهيني ٻن کان پوء، ٽن مهينن کان پوء گهر واري کي وٺي ويس ساهرن جي گهر. منهنجي سس منهنجي گهر واري کان پنهنجي نياڻي کان پڇا ڪيائين، پٽ ڏي حوال ڪيئن پيو وقت گذري؟ منهنجي گهر واري پنهنجي ماء کي جواب ۾ چيو، اما الله منهنجي بابي جي عمر ۾ برڪت ڪري. هڪڙن کي مرڻ کان پوء جنت ملندي آ. رب مونکي جهڙي ئي جنت ڏئي ڇڏي جهڙي ئي جنت جو گهوٽ مونکي ٻڌاء. رحمت الله عليه فرمائيندو هو، هي دين جي برڪت ۽ قرآن جي برڪت آهي. منهنجي شروعات ٿي آهي. اڄ مان لاهور ۾ ويٺو آهيان، مڪي مديني جا ميوا منهنجي دسترخوان تي ڦٽن پيا. سبحان الله. مڪي مديني جي کاڄ ۾، هي ته 1953 جي ڳالهه آهي، 54. طائف جا ميوا منهنجي دسترخوان تي ڦٽن پيا. سبحان الله. لاهوري رحمت الله عليه فرمائيندا ها، هي قرآن جي برڪت آهي، دين جي برڪت آهي جو گجرات جي نوابن جو زالون منهنجي گهر ۾ برڪت خاطر اچي ٻهاري ڏينديون. سبحان الله. نوابن جو زالون برڪت خاطر اچي ٻهاري ڏينديون هونداسين. برڪت جو سبب. قرآن وارن کي ڇڏيندو؟ نه ڇڏ. لاهوري رحمت الله عليه جڏهن وفات ڪري ويا، 4 مهينا هن جي قبر جي مٽي مان جنت جي خوشبو ملي. سبحان الله. اچاري ۾ عالمن دعائون گهريون، يا الله هن خوشبو کي ختم ڪر، نه ته ماڻهو مٽي کڻي ويندا. سائين لاهوري رحمت الله عليه کي ڪان الله واري خواب ۾ ڏٺو، پڇا ڪيو، سائين توهان جو ڇا حال ٿيو؟ سائين احمد علي لاهوري رحمت الله عليه فرمايو، مرڻ کان بعد رب جي زيارت ٿي، مان روئان پيو. سائين لاهوري روندا ها گهڻو. رب فرمايو، احمد علي اڃا تون روئين ٿو، تنهنجو روئڻ جو وقت ويو هليو، رو نه، مان رب توکي ته معاف ڪيم، پر تنهنجي ڀرسان جيڪي ستا پيا آهن انهن کي به معاف ڪيم. هي ته سائين لاهوري آهي، سائين احمد الله جو ته مقام الائي ڇا هو. اسان جا حضرت سائين تاج محمود شاهه امروٽي رحمت الله عليه فرمائيندا ها، مان ڏڌ وڏو ويو، لسي ورهائجي وئي، دهي ورهائجي وئي، مکڻ سڄو احمد الله پي. الله اڪبر. جن سائين احمد الله جي هٿ تي بيعت ڪئي، زيارت ڪئي، انهن کان تهجد نه گذري. ايڏو ڪو اثر به نماز پڙهي. ويندا ڪيو صالح بزرگن جي جماعت جو ڳوٺ آهي. هتي سائين حافظ صاحب آهي، سائين حافظ صاحب ايندا آهن. سائين عبدالصمد جو ته گهر هو. ها، هو به سائين آيا هيا. الله تعاليٰ هن ڳوٺ کي آباد ڪري. آمين. اهو تعلق هجي علماء سان. نماز پڙهو، قرآن مجيد جو دور ڪيو، صالح جي صحبت ۾ رهو، انشاء الله پوء مرڻ جي دير آ، جنت ۾ پهچڻ ۾ دير نه. سبحان الله. يا قبر بظاهر مٽيء جو ڍير آ، سامي سوري آ، پر اندر وڃبو ته جنت جي باغن ۾ وڃبو. سبحان الله. انشاء الله اک کٽي ويندي پر قبر ۾ خوشحالي. انشاء الله.